فقیرا پنڈگی بدیے، اللہ ناما، غوث ناما، 40 کلدار توکا یک کلداری فقیرا پنڈگی بدیے، غوث ناما، اللہ ناما، 40 کلدار توکا یک کلداری۔ بسم اللہ۔ فقیرا پنڈگی بدیے، اللہ ناما، غوث ناما، 40 کلدار توکا یک کلداری، گون بدے، گون نی مدے۔ بدے فقیرا پہ نام اللہ، غوث ناما، 40 کلدار توکا یک کلداری، گون بدے، گون نی مدے۔ منا گون نی۔ عباس وای من سرا پنچے جت شو۔ من وا کنگلائیاں۔ تو دوزہ آخری طبقہ باتے۔ سکیں ذلیلیں فقیریا۔ بچہ تو چی کنگا ئے؟ اے پس گلامک باگا شتگاں، گلامکا بستگاں، برو درے کن و بیارے۔ بلے تو منی حالا اے پسانی آرگ رنگا نہ ئے، تئی کوٹ و چشمہ و چمپلاں ما گنداں، تو پورا وزیر اعلیٰ بچے۔ Don't worry father. چے؟ نی شریں۔ پس وریا نہ برتگاں، پس گلامک باگاں، گلامکا برتگاں۔ اے گپ مطلب اشیں، پکر مکن، پریشان مبو، پساں من کاراں۔ چے؟ یا، یا، یا۔ اینچکیں گپے، اینچکیں مانا؟ ابا سرا درد مدے، بل من رواں۔ ایشی ءِ کوٹا یکے بگندی، حرامے نگوشی کہ دہکان شمبک چکیں و روگائیں ہنچو منی حالا گلامک سرا مبوری شریں۔ ادا مسئلہ چی؟ سجی مردم جمایاں۔ کئی چارگیں گلامکا دنیا یلہ کتا۔ انا للہ و انا الیہ راجعون۔ گلامکا ہمینچو ودار نہ کو، من تئی پساں دپ بکناں۔ سکیں ذلیلیں انسانیا۔ اللہ اشی دوزخ نصیب بکن۔ ابا زانا کئے پیداگیں؟ بچا، یہ بکری کدھر ہیں؟ ابا ترا چنچو رندا گوشتا نا، اردو منی کرا مکن۔ چے؟ زانا منی اردو ٹھیک نہیں ہے؟ تر روش کی بیارے گو۔ ابا گندے ترا اردو والے اردو آ بگندا نا، ترا دمانا قتل کنا، جرمانہ گراں۔ چے؟ شریں گڑا بکری پس کجاں؟ ابا غلامک۔ چی مطلب؟ ابا، غلامک دنیا سپرد کتا۔ بیچارہ ساداری، گڑا مئے پس۔ ابا پساں یل دے۔ اگاں پت دنیا سپرد بکن برو، پشکپتگیں مال ملکیت کئیگاں؟ چکانیگاں دے کئیگاں؟ شکر اللہ ترا دگہ چک نیست۔ ہاں، اچھا۔ بزاں تو چم ہمے مال و ملکیتا کتگاں پتے ہو۔ منی مال و ملکیت ہمے چاریں دانگ پس اتاں، پس و غلامکا برتاں، نہ زیرے زیرے بزیر نا، بزیر نا۔ مرو غلامکا زندگ کناں، پدا کشانے۔ ابا بلے پس چنچو ہزارے گتاں؟ 2 لکھ کے گتاں۔ چے؟ 2 لکھ کے پس تو مرتگیں غلامکا داتگاں اتکگے؟ منی واسطہ چی بچتا؟ من انی رواں کارانے۔ اگاں گندے من نیاورتا نا سادے گٹا کناں۔ منا نہ لگی تو ساد گٹ کنے۔ تئی الم ساد گٹ کناں؟ زندگی روچ واتکاں چاراں۔ انچو، انچو، وا منی نوجوان، دلا ڈڑکاں، منی حالا تو پساں کارے۔ ابا، اے شعریا بتلیا؟ بیچارگ دنیا چتو یل کو؟ پساں پاٹکا برگا بیتا، پسی جتا کانٹے۔ گڑا پس؟ پس باریں کجا شتگاں؟ صحیح گڑا، اوکے۔ بے وفا تو بلے پروشت وعدہ وتی، تو چوں ہمراہی بے کیشے دل تئی۔ بے وفا تو بلے پروشت وعدہ وتی، تو چوں ہمراہی بے کیشے دل تئی۔ برباد کو تو منی زندگی، یادیں ترا من دل دا تو چی گوں منا، یادیں ترا من دل دا تو چی گوں منا، کدی جدا ما نبیں دانکہ ما زندگیں، یکے دومی ء بس ما سہارا بئیں، یادیں ترا من دل دا تو چی گوں منا۔ بچہ چی تائید دے؟ نازات نورا۔ بچہ بیا ادا۔ آؤ۔ تو جوگی ئے؟ اناں، من جوگی نہ آں۔ تو جوگی ءِ برات ئے؟ من جوگی ءِ برات ہم نہ آں۔ گڑا تو کئے؟ من جوگی آں۔ چے؟ چو کو؟ وانگ زانے؟ جی آؤ۔ بشی بوان۔ اول سرا دل لکھتا السلام علیکم۔ وعلیکم سلام۔ بچہ لمپی، تو زانا مردم نہ ئے، تو منا روک روک چارے۔ چی گوتا؟ ادا واجہ لکھتا۔ دیشے، دیشے۔ برو تو، برو، برو، برو۔ چشیں بیزتی مشکی اوں برداشت نہ کن۔ من انگا برداشت کناں۔ بلے شاہو مرچی ترا ہچ عزت نے۔ اے گونڈو ترا بے عزت۔ اگاں شمارا یکے بجاں، دھمکی بدا، لگتے بجاں، شاماتے بجاں، منی کرا نبا کنے بیائے۔ پرچہ شاہو؟ من ڈائریکٹ قتل کناں۔ منا چیا کونے سرا دیئے؟ مکن یار، مکن۔ بچا شاہو، تو شتگے کریمک ءِ ڈگار ءِ کیٹگ سستگاں۔ کریمو اتکا منی سرا گوج و لیتار بیتا۔ یہ کریمو گلیم کیٹگ کشتا۔ گوشے ملی بوگے گونجاں۔ بچا شاہو، یک روچی یکے تئی حقاں زیری۔ من نزاناں کجا شومیں روچ بی۔ اب منی حقا کئے زرت کن؟ منی حقا چو گرانا۔ اب گوشے یل سک درد آیا۔ یل دے، یل دے۔ سرا بی لوگا، سرا بی۔ سرا بی۔ بدمعاشی کا فائدہ ہی نہیں۔ آئی لگ، آئی لگ، کشتا، کشتا۔ کشتگاں سندے، پونجاں ہرچیاں مردم وت کشتگاں۔ ابا ترا گپے بگوشاں، تو من سنگتانی دیما سک بے عزت کت۔ من انچیں بلے کوک قدیں ڈائیلاگ جنگا اتاں۔ منی یک پیس دے عزت بچتگ، یکیں تو بگو۔ من پہ شاہو شلوار مزن کنگا و ڈائیلاگ جنگا کس مزن نبی۔ من پہ انچیں کردے بکن کہ ہر کس ترا ہپ پشتا یاد بکن۔ ابا باند منی سنگت تربتا روگے، من روان گوں۔ 5 سال بعد کایاں۔ انچیں ورزی ءَ سوار باں کایاں نا، تو یاد کنے۔ فکر مکن، تئی کرا رواں کاں، تو ہوں بیا منی کرا۔ شاہو منا نہ لگی۔ چطور ترا نہ لگی؟ مکن لگی مکن۔ تو شے نہ لگی؟ نہ لگی، تو شے نہ لگی؟ لگی۔ دز نہ اوشتی کن۔ دائما چمانی دیما تربتیں، دائما چمانی دیما تربتیں، بے تئیگا پورا دنیا قیامتیں، بے تئیگا پورا دنیا قیامتیں، دائما چمانی دیما تربتیں۔ وشیاں صد رندا مارا دروہتا۔ وشیاں صد رندا مارا دروہتا، ما و گم کوہن و قدیمی سنگتیں، ما و گم کوہن و قدیمی سنگتیں، دائما چمانی دیما تربتیں، دائما چمانی دیما تربتیں، بے تئیگا پورا دنیا قیامتیں، بے تئیگا پورا دنیا قیامتیں، دائما چمانی دیما تربتیں۔ سرمگیں آکے زہیراں گور جتا۔ سرمگیں آکے زہیراں گور جتا، اے منی سالونکیں بچے میتیں، اے منی سالونکیں بچے میتیں، دائما چمانی دیما تربتیں، دائما چمانی دیما تربتیں، بے تئیگا پورا دنیا قیامتیں، بے تئیگا پورا دنیا قیامتیں، دائما چمانی دیما تربتیں۔ ہمسفر ہمراہی ءِ نوبت شتاں۔ ہمسفر ہمراہی ءِ نوبت شتاں، مرچاں زمر کس پوت پوتیں، مرچاں زمر کس پوت پوتیں، دائما چمانی دیما تربتیں، دائما چمانی دیما تربتیں۔ دلی میں حراب کو دستی دماغائیں۔ بچہ تو بیا ادا۔ ما؟ آؤ تو بیا۔ گندے لاتے بچک است چو تانا ننداں، دستاں دماغا کناں، اے مشاں چوپی کیداں، ابے۔ گڑا من چو کناں؟ تو ناچ زانے؟ آؤ، گڑا ناچ کن۔ برو ہما گبو، آڈالے مشوکی۔ چے؟ تو منا گو مشوکی؟ منا مشوک سرا انچو نفرت ہے، ترا چی بوشاں؟ I hate مشوک۔ پدا تو منا گو مشوکی، نہ ورے بلڈوزر دیم۔ وتارا نچارتی نششتگی دیما، منا گوشی۔ چے؟ راست گوشی، من سوبی چم نششتا۔ تو کجے گے ونڈل؟ I am تربتی، where are from? پو، انگلشی کتی وا۔ تو کجا سنٹر ونتا بیٹا؟ من ڈیلٹا ونتا، تو گل گلیں دیما۔ دور دیما، دور مشو، من سک نشاں، دور۔ دور دیما۔ ترا پیش داری، پیش داری، من ترا پیش داری۔ پو، سکیں ذلیلیں گونڈلیا۔ من انچو تربتا ترسگاں، چی بگوشاں۔ من یانا شاہو جانا کش وتیگا، جانا کش برو میتگا۔ شترے منی حالا۔ مرچی بیچارگیں شاہو ءَ سئے روچیں شتا، من زاناں اشی ءَ بے منیگا وش نہ بی۔ ادا بیتا چونا من دل چنڈتا، بلے چوکے، چوک دوستیگیں چیزے۔ گرز پیگی پروشت شو، زہر گیپت۔ کیسگا 5 کلدار مانا برتنتے گوں۔ ویڈزے، ویڈزے، مردزے، ہمیشہ کاراں گوں گوشی، ما نزانیں، مئے زمانگا ویڈزے نہ بیتا، مئے مال متا بیتا جوٹے۔ اڈ نہ بی، تو چی؟ اے ہر والا کئیں؟ کوٹ و کلا گوشی زاناں شاہو ئیگاں۔ شاہ گوں ما ویڈزا سوار باں کایاں۔ منی حالا ویڈز ہمشیا گوشاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا، ما ہمشی اتکاں۔ بچہ شاہو، تئی ویڈزیں گاڑی ہمیش تو سواری ءَ اتکگے؟ انا ابا، اے سنگتی ءَ گا، من اشی بری گو لوگا، ما گو سوا برسی۔ شریں، تو 5 سال ءَ نہ جلتے و شر ءَ، تو 5 روچ ءَ بہ جلتے نا، من کمکے دمکو۔ ابا، تئی گردن ہم سوار نہ آں، تو نشتگے دم کن۔ ابا، ترا باور کا، اودا من یک سیکنڈی وش نہ بیتا۔ اودا و بہارگاہیں، ادے مردماں بچار، درچک و داراں بچار، درو مرتگاں۔ شاعر، تو شاعری بجاں۔ شاعری بجناں، بلے گوشدار۔ اللہ تو شر نکو، آزمان لرزگیں۔ اللہ تو شر نکو، آزمان لرزگیں۔ مپتا جدا کتاں، دو دل تو بزگیں۔ واہ، واہ، واہ۔ ہاں، چونا شعر منی؟ باز وش، باز وش، شاعر باز وش۔ وشا نا؟ باز وش۔ ما سکیں وش شعر جناں ہو۔ ہاں۔ اوڑے شاعر، تئی شعر منا سک وش باں۔ اڑے شاعر پیداگیں۔ بلے ہمشے نیم کیم تاما کشی۔ چالے پٹی؟ کہتے وش برابر ٹھیک ٹھاک ہے۔ بیا نند۔ چونیں دیوانے؟ دیوان شعر شاعری ہے گے، بیا نند۔ شاہو تو حال ہم دے مرچی، کہ کوٹ کلا دگراں۔ آو یار، منی سنگتی ءَ برتاں، ادا روڈ سرا۔ منا داتگی درتگینی۔ بارے شما چونی دیوانے شعر شاعری؟ شعرے گڑا بجنے نا۔ شاہو شعرے بجنا، گڑا بلے گوشدار۔ سمندر نے کہا، مجھے پانی پلا دیجیے۔ سمندر نے کہا، مجھے پانی پلا دیجیے۔ یک دگہ پر بندے گوشدار۔ گوشی ولایتاں اتکا مرچکے پلانی۔ ولایتاں اتکا مرچکے پلانی۔ ترشترے کشتا ظالم مہمانی۔ اڑے پریں رابگارا چارکنڈ بانے۔ پریں لابگارا چارکنڈ بانے، واجکار نشتہ توکا دیوانے۔ اڑے گلڈپی دستے نشتہ شاکاری۔ گلڈپی دستی نشت شاکاری۔ یکی کٹی تو یکی مانداری۔ آستیگاں چہ لانچی گڑیا پیش داری۔ آستیگاں لانچی گڑیا پیش داری۔ موبائل دستیں گانا گوش داری۔ اشکو نا، من شعر وشا نا؟ باز وش، زبردست۔ من وش شعر جنا ڑے۔ من سکی وش شعر جنا۔ بچہ، اے درو اشکتگیں شعر اتاں۔ اڑے شاہو، مئے سنگت یکے جتا۔ کیا؟ شسوار نماسگاں شے گڑالو گڑالو کننتی۔ یہ ہمیں گری گڑالو کا ترا جتا؟ سکی جنانے ہو۔ کنے ما وادے جنگا لگتا۔ ابے گڑا من چون جنا؟ چو درست کنا ہو۔ شاعر ترا گاڑی گونے؟ ہاو، گاڑی گونے اشتاتا۔ برے اسٹارٹ کا۔ شیم کارا کنا مچی سکی جنانے ہو۔ پدے۔ اے سی مانے؟ آو شاہو، اے سی مانے۔ اے سی چالو کن، ولے ہم بدی آو۔ جلدی کن۔ ہاں شاہو، گاڑی اوشتارینت۔ اڑے ترا گپے بوشاں، منی سر سک دردا ایں ہو۔ شما چو کنے مرچی برے لوگا، باندا رونے گڑالکو جنے۔ اناں شاہو، اے وڑا نہ ایں۔ اڑے یار، ما گڑ شتاں۔ اڑے بچکاں بگرتی۔ بگرتی۔ اڑے بچ کے بل تو ویل کے بیرا۔ سوار سیٹ بچ کا۔ وہ نازا کے بچے در پشتا پترا۔ ہم سواست شک سیٹے کا۔ کلامت چشیں بیزتی۔ کسا نہیں نا۔ اے منی سنگت کوٹا۔ آ نا، منی کوٹا نہ دا۔ چشمہ۔ انشاءاللہ جست کنا۔ کسا نہ دیستا نا۔ ہم واجہ شمارا۔ شوہازیں وا کتاباں کل کنگا ایں۔ شوہاز، مردم راست گوشاں، تو گنوک ئے، سرا شر شر نہ ئے۔ مئے باندات ءِ ہستیاں تو کل کنگ لوٹ ایت۔ ہما کہ گنوکاں، آ گنوک نیاں، ہما کہ گنوک نیاں، ہما گنوکاں۔ او تو راست گوش ئے، اے مئے ہستی ءِ بانداتاں۔ بلے مرچیگیں نوجوان وتی زبان ءَ کم، ڈنی زبان ءَ گیشتر توجہ داراں۔ ما جاہل ءُ ناسرپدیں۔ او اڑے زندگی، تو چونیں ہنر سازے۔ برے برے من وتا تانا کناں ننداں، ہمے سوچاں کہ شاہو تو شر کنگا نہ ئے۔ راست گوشی منی پت، پہ شلوار مزن کنگا کس مزن نہ بی۔ اگر یک انسانے مزن بی، چہ وتی کردا چہ مزن بیت۔ اے گپ راستاں، من یک بدماشیاں۔ مزن چہ کسان درستاں دپ جنگی کناں، ہر جاہے بے عزتاں۔ نی من وتی کتگیناں سک پشوماناں۔ من یک نزانتکار ءُ بے وانندہیں انسانے آں، بلے من انچو زاناں کہ اے کتاب چونیں ہستی آں۔ شاہو، من ءُ تو یکیں بوجیگ ءِ مساپریں، مارا منزل نے۔ اے تو، اے کتاب، من شتاں۔ شوہاز! اوشت۔ شوہاز، مرچیگا بعد منی نام شاہو بدماش نہ ایں، شاہو شریف ایں۔ شوہاز گار بی، من وسر لیکچر داتا۔ شاہو، تو شر نہ بے۔ راست گوشی، شاہو تو کدی شر بے؟